دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ئے شات ءُ گل بات ات، وش بات ات۔ مروچی ما تران مراگش ءَ تران کناں بلوچستان ءِ نودربرانی آن لائن کلاسانی سرحال ءِ سرا۔ یک گپے وَ ایش ایں کہ ما انچوش کہ وتی گوستگیں مراگش ءِ تہا ہمے گوشتگ ات کہ آن لائن کلاسزانی سرا کرتگ، ما اے گپ ءَ گوشتگ ات کہ دنیا ءِ تہا ہمے کووڈ 19 ءَ چہ پد یک نوکیں بدلی یے، یک چینجزے آہت دنیا ءِ تہا کہ آئی اولی کار اے کو کووڈ 19 ءَ کہ آئی دنیا ءَ را چہ زمین ءَ شفٹ کرت ءُ ڈیجیٹل کو، بزاں اودا بدل کرت ءُ ہر چیز ءَ را I T ءِ دنیا ءَ آرتاں۔ نوں بلے ہما ملک، ہما ریاست کہ کجام حد ءَ تک فیسلیٹیٹ آں، کجام حد ءَ تک انٹرنیٹ ءِ دنیا ءَ واقف انت اور زانوگراں کجام حد ءَ تک آہانی رسائی ہستیں، گڑا ہما ملکاں درہائیناں اولی کار ہمیش بوت کہ درہیں بزنساں گوں اوار وانگ ءُ زانگ، بزاں ایجوکیشن ہم آن لائن کرتاں اور انٹرنیٹ ءِ سر برتاں۔ بگندے اے وہد ءِ مردمانی مجبوری ءَ، بلے ریاست انی ذمہ واری ہمیش ایں کہ ہر ریاست ءِ ذمہ واری ہمیش ایں کہ آ وتی شہری ءَ را بنیادی حق الم ءَ دئیگ بہ بیتیں۔ بنیادی حقانی تہا آئی زندگی، آئی لاپ، آئی صحت، آئی خیال دارگ، آئی ہما انسان ءِ کہ ہرچ رائٹس ہستاں، آ آرا دئیگ بہ بیت اور پدا اشی ءَ چہ رند گڑا آئی سرا قانون اور ایدگہ ڈیمانڈ کرت کننتیں۔ نوں آن لائن کلاسزانی سرا اگاں ما چاراں کہ دنیا ءَ جار جا چہ کووڈ 19 ءَ چہ پد کہ کلاساں آن لائن کناں، وتی سسٹم ءَ آن لائن کناں، ہمے جار پاکستان ءَ ایچ ای سی ءَ اوں جگوں کہ ما وتی کلاساں آن لائن کناں۔ ادا ہما گپے یات کہ من بلوچی ءِ بتلے دیاں، گوشنت کہ اسپا وترا نال کو گڑا کڑک ءَ گوش ما وترا اوں نال کنگوں۔ نوں بگندے کڑک ءِ نال کنگ ءَ چہ پد کڑک ءِ حالت چے باں؟ ہمے اے پیمیں سچویشن اے کہ پاکستان ءِ تہا ایں، بلے ما چاراں کہ پاکستان ءَ، بلوچستان ءِ تہا بی ءَ پاکستان ءَ داتا چے کہ کلاسانی بوگ ءِ واستہ یک چیزے ضروری ایں کہ آ انٹرنیٹ ءِ جند، آن لائن کلاسزانی واستہ کہ سکا ضرورت ایں، اے ایشو اے بلوچستان ءِ تہا نیست ایں۔ دومی آ چیز کہ است انت بجلی ایں، الیکٹرک، ایشی یک لوڈ شیڈنگ اے کہ اودے ایشی جند نیست ایں، ایشی ہما وجود نیست ایں۔ اے یک دگہ یک ایشو اے۔ سیمی یک چیزے است ایں کہ آ ڈیوائس ایں، لیپ ٹاپ گوشے یا ڈیوائس گوشے کہ ہمارا تو کار بندے وتی کلاسانی ہاترا ہما چیز نیست ایں مئے علاقہ ءِ تہا۔ اے لہتیں زمینی راستیاں۔ بلے ہمے سرحالانی سرا ما جست کناں، مروچیگی مئے نودربر گوں گون گوں۔ یک گپے ایش کہ درہیں پاکستان ءَ انی مئے نودربر ہمے کلاسانی، آن لائن کلاسانی خلاف ءَ زہرشانی کنگ ءُ ہمے گپ ءَ کنگ ءَ ایں کہ ایچ ای سی وتی فیصلہ ءَ واپس بزوری اور مئے نودربرانی وانگ اور ایجوکیشن بزاں زوال ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ مروچی کہ مئے تران مراگش ءَ مئے دیدگیں سنگت واجہ ذاکر رند کہ بی ایس او چیئرمین انت اور ایم بی اے فائنل ایئر اسٹوڈنٹ کہ نوں منی خیال ءَ تھیسس کنگ ءَ ایں۔ گمائی مارا ایش سرپدی زوراں اور جست ءُ پد کناں کہ حالات اور سچویشن، کلاسز اور یونیورسٹیانی سسٹم اور حالات چے رنگ ءَ رہگ ءَ ایں۔ منتوار واجہ ظریف رند کہ شما شرف دات ءُ مارا وہد دات ءُ دیوان آہتے۔ ما بندات ءَ ترا شمدا چہ کناں کہ ہمے چیز کہ ما گوشتاں کہ اے سئے چیز آن لائن کلاسزانی واستہ بوگی آں، ایش نیست آں۔ من ترا یک جستے بندات ءَ اے کناں کہ پاکستان ءِ دومی جاگہاں کہ بلوچ وانگا آں، یا لاہور بہ بی، یا اسلام آباد بہ بی، یا ملتان بہ بی، یونیورسٹی بہ باں، اودا و انٹرنیٹ ایشو ہست، انٹرنیٹ ایشو بگندے کہ مبنت اسلام آباد یا لاہور ہمودی اسٹوڈنٹ نا، بلے ہما بلوچ کہ خضدار ء نشتہ، سوراب ء نشتہ، واشک ء نشتہ یا کہ پنجگور بلیدہ نشتہ، گڑا آرا اے چیز نیستاں۔ ایشی مسئلہ چون ہے؟ گڑا یونیورسٹی یا صبر و نہ کن پہ مئی سال ء واسطہ، گڑا بلوچستان سرکار یا شما ای مسئلہ چون گیشینگ بوئیں؟ جی، باز مہربانی واجہ شمس صاحب، تو مارا موقع دا تو ای اہمیں ایشو ء سرا مرچی کسے وتی دیوان ایر کتا و تران کنگا ئے۔ باز مہربانی۔ ہنچو کہ شما زانگا ئے و دنیا دیما ایں کہ مروچی دنیا چہ ماضی دنیا ء چہ باز یک تبدیل شدہ ایں دنیا ء کہ مرچی کووڈ 19 ء چہ پیسر کہ دنیا بوتا، یک نارمل پوزیشن ء توکا بوتا، بلے مرچی یک ٹوٹل ڈسٹربنس ء پوریں دنیا ء تہا کسیں مگندگاں اتکا کہ دنیا، پوریں دنیا لاک ڈاؤن ء نیمگا شتا۔ ہمیں وڑا کہ مارکیٹ و ٹریڈ و ٹرانسپورٹیشن سجے سلسلہ بند آں، ہمیں رنگا دنیا ء کستیں وتی تعلیمی ادارہ اے رنگا بند کتگ انت و شفٹ کتگ آں آن لائن یا ورچوئل کستیں پوزیشن ء سرا ورچوئل اسکولنگ پوری دنیا ء شروع بوتا۔ ہمیں وڑا تو وتی تعارف ء توکا گوشت کہ اسپا وتارا نال کت، کڑوکا وتارا نال کت گوں۔ نو پاکستان ء وڑے ریاستے ء ہم کستیں وتارا شفٹ کتا گو کہ جی مان کستے آن لائن کلاسز ء نیمگا رہین، جبکہ پاکستان ء زمینی حقائق ہمیں وڑا میش میں دیما انت کہ پاکستان ء نہ ادارہ کستے چوشیں انفراسٹرکچر موجود ہیں، نہ بجلی ء کوئی سسٹم ہستیں، نہ کستے انٹرنیٹ ء سسٹم ہستیں، نہ چوشیں تربیت یافتہ تدریسی عملہ پاکستان ء تہا موجود ہیں کہ آ کستیں اے چینج ء بحیثیت ریاست ایکسپٹ بکن۔ آ خضدار و آواران و کیچ ء ڈسکشن انگا رندا کیت۔ ہمیں وڑا کہ تئی سوال ء تو جا کہ ہما اسٹوڈنٹ کہ اسلام آباد ء، لاہور ء و کراچی ء وانگا ہیں بلوچ اسٹوڈنٹ، آہی کستے آئی بلکہ مسئلہ مبی، بلے آ اسٹوڈنٹ کہ خضدار ء وانگا ہیں مسئلہ بی۔ من سرپد باں کہ بلوچ و بلوچستان ء رہائش پذیر ہیں۔ آ اگاں اسلام آباد ء شتا مرچی سریں، لاہور ء شتا یا کراچی ء شتا کستے تعلیمی ادارہ یا زیر تعلیم وانگا ہیں۔ بلے چہ کووڈ 19 ء چہ پد آ چودا چہ واپس تچگ ء واپس آیگ ء مجبور ہیں کہ آئی ہاسٹل اسلام آباد ء توکا بند ء، آئی کستیں کمرہ لاہور ء توکا کستیں لاک کنگ بوتگاں، آئی ٹرانسپورٹیشن کستیں معطل کنگ بوتا۔ آ مارچ ء چہ واپس کستیں وتی میتگ ء دیم دیگ بوتا دوبارہ، و آ چاہے خضدار آتکا واپس، آواران آتکا، کیچ آتکا، بلیدہ و زامران و تئی کوہ سلیمان، ڈیرہ غازی خان آتکا واپس کستے مرچی دوبارہ جاہ منندے۔ تو آئی کرا وقتی کہ وتی میتگاں آتکا سریں، او آئی کرا کسے انٹرنیٹ سہولت موجود نہ انت، آئی کرا بجلی سہولت موجود نہ انت، آئی کرا ہما ڈیجیٹل ڈیوائسز کہ آہانی ضرورت ہیں، آ موجود نہ انت۔ تو ہمیں رنگا ما سرپد با کہ آئی تعلیمی کہ ہما سال ہیں، آ کستیں یکسر کستیں ڈسٹرب ہیں۔ ایشی چہ پیش کہ لاک ڈاؤن شروع بی، اسٹوڈنٹ وتی میتگاں واپس کہ اتکاں، اسٹوڈنٹ سرپد بھی نہ اتاں کہ ایچ ای سی ء، ہائر ایجوکیشن کمیشن آف پاکستان ء چہ ڈیسیژن زرتا کہ جی نو کستیں کلاسز آن لائن بنتیں۔ اے یک شوق، یک پریشان کنے کسے فیصلہ ہے کہ بلوچ ورنایانی دیما مروچی اتکا، بلوچ ہمیشی ری ایکشن ء مرچی کستیں مختلفیں دمگاں زہرشانی کنگایاں۔ انچو تو سرپدے کہ کراچی ء تہا کسے 3 روزہ بھوک ہڑتالی کیمپ اسٹوڈنٹاں جتگا، کیچ ء کسے 3 روزہ بھوک ہڑتالی کیمپ بوتا، گوادر ء بھوک ہڑتالی کیمپ بوتا، ہمیں وڑا خضدار ء بھوک ہڑتالی 3 روزہ کیمپ تنی وہدی جاری ہیں، 2 روچ گوستا۔ اور کسے بسیمہ، سوراب، کوئٹہ اور مختلف شمے ہمیں کہ بھوک ہڑتالی کیمپ ہمیں زہرشانی کہ کنگا ہے، شمے ڈیمانڈ چی ہیں؟ شمے گوشگ چی لوٹگا ہے؟ شمے ہمیں گپ مسئلہانی جنداں، جیڑھانی جنداں بوش کہ شمے زہرشانی کنگا ہے یا اے بھوک ہڑتالی کیمپ جتگاں؟ شمے ڈیمانڈانی جند چی ہیں؟ بلوچستان کی وقت کی خاموشی، ایچ ای سی کی تعلیم دشمن پالیسیاں، ایچ ای سی کی تعلیم دشمن پالیسیاں۔ مئے داعش کی طلبہ، مئے داعش کی طلبہ، مئے داعش کی طلبہ۔ گلیں راج، مروچی مئے بھوک ہڑتال ءِ دومی روچ انت۔ خضدار ءِ توکا بلوچ اسٹوڈنٹس ادا نشتگ انت۔ مئے ڈیمانڈز ہمیش انت کہ بلوچستان ءِ تہا بازیں علاقہ استاں، کیچ ءِ وڑا یا سوراب ءِ وڑا یا کلات ءِ وڑا، اودا انٹرنیٹ سہولت موجود نیست ایں۔ ما ہرچی کہ اسٹوڈنٹ استاں، ادا مرچی مئے دومی روچ ایں، مئے کرا حکومت ءِ طرفا چہ ہچ کس نیاتکا اور مئے مسئلہ کس گوش نہ دارگ ءَ۔ مئے مسئلہ استاں، ما آن لائن کلاسز گت کت نہ کناں۔ آن لائن کلاسز ءَ باز مارا مسئلہ پیداک ایں، مئے بچکانا، مئے اسٹوڈنٹس آنا، ہرچی کہ استاں دیہاتانی توکا، آنا باز مسئلہ پیداک ایں۔ گڑا ایچ ای سی ءِ نیمگا چہ ہما منمانی آنی استیں، آ اے ایشوانی سرا ہچ اسٹیپ نہ زورگا ہاں کہ ہما علاقانی توکا پیسرا ایش انت کہ اگر تو اے وڑ لوٹے کہ آن لائن کلاس بہ بیاں، گڑا ترا انٹرنیٹ پرووائڈ کنگی ایں۔ ہرچ علاقے تو ترا کیچ ءِ توکا انٹرنیٹ پرووائڈ کنگی ایں، ترا سوراب ءِ توکا انٹرنیٹ پرووائڈ کنگی ایں، ترا ڈی جی خان ءِ توکا انٹرنیٹ پرووائڈ کنگی ایں۔ آئی ءَ چہ رند گڑا ما آن لائن کلاس گپت کت کناں۔ اچھا، دومی گپ اش انت کہ یک مردمے کہ غریب ءِ چک اے کرونا ءِ اے پینڈمک صورتحال ءِ توکا، اے کووڈ 19 ءِ توکا کہ بازار، ہوٹل، موٹل، ہر چیز کہ است درائیں بند آں۔ کسی کاروبار استیں، کسی نیستیں۔ اے ٹائم ءِ توکا مطلب مردم افورڈ کت نہ کن وتی گسار، وتی چکانا۔ اور ہمے ٹائم ءَ یونیورسٹیز آنی ہمے نوٹیفکیشن اتکا کہ شمارا فیس سبمٹ کنگی ایں، اے بھی بڑائیں زیادتی ایں۔ ایچ ای سی اے چیزانا نوٹس ءَ بیاری اور ما آن لائن ایگزام آنی خلاف آں، آن لائن ایگزام دات کت نہ کناں، مئے بچک دات کت نہ کناں، انٹرنیٹ نیست ایں مئے کرا۔ اینو داڑے تولوک نن بھوک ہڑتال کیمپ اٹی خضدار نا تہٹی دا ارٹمیکو دے بھوک ہڑتال کیمپ انا۔ دا بھوک ہڑتال کیمپ انا مقصد دادے کہ ایچ ای سی ہرا اسہ انت اس نوٹیفکیشن اس تسنے کہ آن لائن کلاسز آک مریر یونیورسٹی تا اسٹوڈنٹ آتا۔ آن لائن کلاسز آتا اجرا کننگ تو اسہ ٹھیک ءِ، جوانو فیصلہ سے، لیکن داٹی کل آن بھلا مسئلہ بلوچستان نا تہٹی کہ ارے، او دادے کہ نی انٹرنیٹ نا سہولت ءِ ہموخس بہتر کرک تاکہ اسٹوڈنٹ آتے مسئلہ درپیش مف۔ ارٹمیکو ہیت دادے کہ ننا تقریباً علاقہ غاتے ٹی کیچ مس، قلات مسک، مستونگ مس، خضدار مس، نال مس، آواران مسک، مشکے مسک، دافتے ٹی انٹرنیٹ نا ہچو سہولت اس افک۔ انٹرنیٹ خضدار نا اگہ نن انٹرنیٹ نا حوالہ ٹی ہیت کین تو صرف پن ئنا انٹرنیٹ اسے، ہچو اونا کاریم اس افک۔ اور ارٹمیکو ہیت دادے کہ ایچ ای سی دا ہم نوٹیفکیشن ٹی ایسنے کہ اسٹوڈنٹ آک تینا فیس تے جمع کیر یونیورسٹی تے ٹی، جبکہ کلاسز آک صحیح طریقہ ٹی مننگ افس تو اسٹوڈنٹ آک فیس ہرا بنیاد آ جمع کیرہ۔ ایچ ای سی ننا دا بھوک ہڑتال کیمپ ئنا اصل مقصد دادے کہ ایچ ای سی تینا ہرا کہ فیصلہ ءِ ہلکنے دانا زی آ زیر غور مرے اور تینا فیصلہ ءِ ولدا ہلے، انتئے کہ داڑے اسٹوڈنٹ آک دا قابل افس کہ او انٹرنیٹ ءِ بہتر طریقہ ٹی اویل کیر یا او فیس اس تیر، انتئے کہ دا پینڈیمک، کووڈ 19 نا پینڈیمک ٹی اسٹوڈنٹ آک ہندنو طبقہ غاتان تعلق تخرہ ہرافتا فیس تننگ بھاز مشکل ءِ۔ کس ہرا مشکل it face جمع کیرہ اوفتے خبر ءِ، لیکن اگر کوئی یونیورسٹیز ملوک اف، اونا کلاسز آک صحیح طریقہ it morning office تو فیس انت اسے نا ہلنگے، ہلنگو یونیورسٹی۔ ایچ ای سی ننا مطالبہ ہندادے یونیورسٹی تیان، ایچ ای سی آن کہ او تینا فیصلہ غا زیر غور مرے اور دا فیصلہ ءِ تینا واپس ہلے۔ جی، بنیادی جیڑہ ایش کہ مئے اسٹوڈنٹسانی گوشگ ایش کہ بلوچستان ءِ توکا یا اوورآل پاکستان ءِ توکا اے کہ آن لائن کلاسزانی کہ سسٹم ہے، اے چہ زمینی حقائقاں چہ برخلاف فیصلہ ہے۔ گراؤنڈ ریالٹیز ایشی کستیں نفی ءَ کننت۔ زمینی حقائق ایش انت کہ بلوچستان ءِ گیشتری دمگانا، دیہی دمگاں خاص طور پر بجلی ءِ وجود نیست۔ اگر بجلی آ جاگہاں کہ ہستیں، 2 گھنٹہ، 4 گھنٹہ، 6 گھنٹہ بجلی ہے۔ وہدے بجلی نیستیں، گڑا کسیں آن لائن کلاسز و لیپ ٹاپ و لیپ ٹاپ ءِ چارج کنگ و انٹرنیٹ ای پدا نیکسٹ مستریں ایشو کاینت۔ مطلب بلوچستان ءِ گیشتر دمگانی توکا شہراناں یلہ کنت و اودا کسیں مزنیں شہراں چہ علاوہ 3G، 4G services بند انت۔ 3G، 4G service چہ علاوہ دیہی بلوچستان ءَ موبائل فون ءِ سروس نیست انت، PTCL ءِ سروس ٹیلیفون ءِ کشی لائن ءِ، آ سروس موجود نہ انت۔ تو نوجوانانی گوشگ ایش انت کہ مئے واسطہ ممکن نہ انت کہ ما اے وڑا کلاسزاں زرت کت بکنیں۔ تو ضروری ایش انت کہ پیسرا اے ضروریات ہرچی ہستاں، ریاست آ ضرورتاں پورا بکن، ریاست وتی ذمہ داری مظاہرہ بکن، تو اے انفراسٹرکچر ہی ہنچیں ڈیولپ بکن کہ آئی ءَ چہ پد نوجوان کسے کلاس زورگ ءِ لائق بباں۔ ہما ضروری کسے ڈیوائسز کہ ہستاں، لیپ ٹاپ ءِ شکل ءَ بہ بی، اینڈرائڈ فون ءِ شکل ءَ بہ بی، اسمارٹ فون اسٹوڈنٹس آناں دیگ بہ بی، ہمے رنگا کسے اسٹوڈنٹس آناں انٹرنیٹ پیکجز و انٹرنیٹ ءِ سہولیات دیگ بہ باں، 3G 4G services کلیں بلوچستان ءَ بحال کنگ بہ بی۔ آئی ءَ چہ پد ایچ ای سی ڈیسیشن ءَ بزوریت کہ مرچی ءَ چہ دیم کسے ایچ ای سی ءِ ٹوٹل کلاسز جو ہستیں آ آن لائن بنتے تو اسٹوڈنٹ کسے مجبوریت ءِ تحت آن لائن کلاسز زورگا کسے راضی با۔ یکی وشی کہ یک گپے دا اے در آئے گئے کہ مطلب، ہمے دوران کہ انٹرنیٹ ہیں، اے جدا خرچے نہ، اخراجات ضروری۔ دومی پد ایش کہ تئی ہمے ڈیوائس ہیں یا لیپ ٹاپ ہیں، ایون کہ بجلی ہیں، اے ہم مطلب ضروری تو اضافی دے گئے۔ و دگہ جستے من ترا اے کناں کہ ہما دوران ءَ کہ ہما یونیورسٹیانی تہا کہ سیمسٹرانی کہ فیس بوتگاں کہ ہمے دوران ءَ شما کلاس گپتا فیس ٹو فیس ءَ، انو کہ کووڈ 19 ءِ وجہ ءَ کہ بند آں، آ سلسلہ چون؟ گڑا فیسانی ادا شما وت خرچہ ہوں کنگ ءَ، سسٹم ءَ وتی وت بکنے، آ اود فیس ہستاں یا کمتر بوتگاں یا گیشتر بوتگاں، ایشانی چون ہے؟ جی، مستریں یک جیڑہ ہمیش انت، شریں سوال تو ایر کو کہ یونیورسٹی بجائے ای دورانا فیسانا کم بکاں یا فیسانا ختم بکاں، پرچا کہ یونیورسٹی ءِ انفراسٹرکچر یوز کنگ نہ بوگا ہیں، یونیورسٹی ءِ بازیں کسیں فیسلٹیز اسٹوڈنٹ یوز کنگا نہ انت۔ باید فیس کسے ختم ہوتا، چونکہ کووڈ 19 ءِ معاملہ سیمسٹر ءِ درمیان ءَ کپت، سیمسٹر کسے اینڈ نہ آت، درمیان ءَ کپتا، تو ہما فیس، سیمسٹر فیس کہ اسٹوڈنٹانا داتگا یا چندی اسٹوڈنٹانی کہ کسے سیمسٹر بقایجات ہستاں، یونیورسٹی ڈیمانڈ کنگا انت کہ فیسانا فوری طور پر جمع بکن۔ ہما اسٹوڈنٹانی کہ سیمسٹر اینڈ بوتگا، آہانا نوکیں سیمسٹر باقاعدہ ہما کہ یک تواتر گوما چلگ آیا، تا ہما فیس جند دوبارہ اسٹوڈنٹاں چہ زورگ بوگا انت، فیسانا ہم ختم کنگ نہ۔ اسٹوڈنٹانی یک مستریں مطالبہ ایش انت کہ فوری طور پر فیس ختم کنگ بہ باں، وقتی آن لائن کلاسز نیمگا روگا انت۔ اے شہری اسٹوڈنٹانی ڈیمانڈ ءَ۔ تو آ دیہی اسٹوڈنٹانی گوما ہم شریک ہے، پرچا شہری اسٹوڈنٹ کسے آن لائن کلاسز زرت کن، آ کہ کراچی، اسلام آباد و لاہور ءَ نشتہ۔ نوں آہانی یک مستریں مطالبہ ایش انت کہ گڑا یونیورسٹی فیسانا ختم بکن، جبکہ یونیورسٹی فیسانا ہم ختم کنگا نہ انت۔ اور دیہی بلوچستان ءِ و دیہی پاکستان ءِ ڈیمانڈ مستریں ایش انت کہ جی فیسانی سمیت مارا و موجودہ کسے کہ ضروریات ہستاں، ہما ضروریات ہم پورا بکن۔ تو فیس کسے تی گپ درست ہے کہ فیس بجائے ایشی ءَ کہ کم کنگ ءَ بڑھائینگ ءِ کسے ہم نوٹیفکیشن ہستاں کہ ایچ ای سی اجازت دنت پرائیویٹ یونیورسٹیز آناں کہ آ ہر سال 10% فیس بڑھائینت کت کناں۔ تو ایچ ای سی فیس ہم بڑھائینگ ءَ بجائے کم کنگ ءَ۔ تو یہ ڈبل زیادتی یک اسٹوڈنٹانی گوما، یک استحصال اسٹوڈنٹانی اے رنگا ہم بوگا۔ دنیا ءِ توکا انچو سرپد ہے کہ آن لائن کلاسز یا اے ورچوئل اسکولنگ کہ ہستیں، اے سستا تریں۔ مخلوق پمیشا ایشی نیمگا کہتے ہیں کہ آ یونیورسٹیز آناں روگ افورڈ کت نہ کن، تو آ کسے آن لائن کلاسز زوری، آن لائن کورس کنتے، او وترا کسے ٹرین کن، تیار کن۔ آ سستا تر سرپد بی اے چیزا۔ پمی خاطرا کسے ایشی نیمگا کہ بلکہ جبکہ پاکستان ءَ فیس ہما بلکہ بڑھ گئے الٹا۔ ہمیں ابھی کہ ہما اسٹوڈنٹ تو ہما فائنل جواب چیز شری سر نہ گوشت کہ ہما اسٹوڈنٹ کہ لاہور ءَ اود وانگ آیاں، آ نوں فرض کہ خاران ءَ اود نشتگاں، انوں اگاں آن لائن کلاسز بہ باں، ہمے وڑ پچ نوں قائد اعظم یونیورسٹی یا اسلامک یونیورسٹی، کجام یونیورسٹی کہ ڈنڈا استاں یا ملتان ءَ گاں، آ و منی و تئی نودربر ءِ واستہ ودار و نہ کن۔ اور بگندے کہ اے چیز بہ باں، گڑا ایشانی ایڈمیشن چی بی؟ ایشانی سال ضائع بی یا کہ ایشان دگہ چوشیں اپرچونٹی پشت ءَ داتگی؟ جی، آہانی کلاسز اسٹارٹ بوتگاں، سال ضائع بوگاں۔ انو ایچ ای سی ءَ یک اناؤنسمنٹ کتا کہ جی ہما اسٹوڈنٹ کہ آ دیہی علاقہ ءَ نشتہ، آئی کرا انٹرنیٹ سہولیات موجود نہ ہیں، تو آ وتی سیمسٹر فریز بکاں۔ ایچ ای سی ءَ مطلب یا فریز بکاں۔ بجائے سیمسٹر وتی فریز بکاں۔ تو کستے اے سال ءَ وتی ضائع بکاں۔ سیدھا سادہ الفاظانی توکا۔ مطلب بجائے آہانا کستے فیسلیٹیٹ بکن ہے۔ فراہم کرنے کے۔ جی۔ مشی فیسلیٹیٹ ترا نہ کن، تو وت آ وتی ہم ذمہ دار وت ہے، ہم بس ہے وڑا۔ جی ہاں۔ تو سر بوت کنے، سر بوت۔ نوں ہمیں صورتحال ہے سر، آ گوشگا وتی سیمسٹر فریز کن، اسٹوڈنٹ گوشگا ہے کہ ما وتی سیمسٹر فریز کنے تو دگہ مستریں جیڑے کستے میں دیما کہتے ہیں۔ اسٹوڈنٹ باید ایچ ای سی تمام یونیورسٹیزانی کلاسزانی جندا معطل بکن، پرچا کہ یک اسٹوڈنٹی ءَ رجسٹریشن وتی کتا، یک 4 سال پروگرامے کنگ ءَ انت، آ 2000 کستے 12 سے سمجھو 16 تک کہ آئی رجسٹریشن ہے، یا 16 سے کستے 20 تک کہ آئی رجسٹریشن ہے، تو آئی بیچ میٹ در کائیں چرائی ءَ چی باند رو جاب مارکیٹ ءَ رواں اور ای اسٹوڈنٹ کہ فریز کنگا ہیں باریں آ نزانت یک سیمسٹر، دو سیمسٹر یا چار سیمسٹر، جب تک کووڈ 19 ءِ ایشوز چلگ آیاں، آن لائن کلاسز ءَ زرت نہ کاں، فریز در فریز کنان ءَ روت انت، یا کہ اشی نے کہ رجسٹریشن ہم کینسل بی اور دومی آئی بیچ میٹ پاس آؤٹ بنت، جاب مارکیٹ ءَ رواں سر باں، او اسٹوڈنٹ ادا پشت کپی۔ نو ادا ہم پدا ایشی ہما ورتھ جند ختم بی، پرچہ کہ ای وہ کسے کمرشلائزیشن، ای کمرشلائزیشن ءِ توکا یکی ریس ءِ توکا پشت کپت تو آ وتارا کسے ہمیشہ واسطہ پشت کپتگین سرپد بی۔ او آئی کستے ورتھ جند، آئی ڈگری ورتھ کستے ختم بیت۔ تو ای یک مزنیں جیڑہ ہے۔ نو اے چیز سی کہ ای متعصبانہ ایٹیٹیوڈ ہیں کہ جی تئی گوما نہ بیت تو ترا کستے فریز بکا۔ ایشی ادا چی ما سرپد بیں کہ یک دگہ ڈویژن، یک تفریق پیدا بوگا ہیں کہ پیسرا کلاس تفریق و آلریڈی کستے پاکستان سطح موجود ہے۔ نو ریجنل سطح یک بلائیں ڈسکریمنیشن ہے کستے ما سرپد بیں کہ دیما کیت ہیں کہ دیہی مخلوق و شہری مخلوق کے درمیان کہ پیسرے تفریقیں مزید شارپ بی۔ اے دوری مزید کستے بڑی و مخلوق توکا نوجوانانی درمیانا اے تفریق کستے یک عجیب تعصبی رنگا کستے باند روچ دیما کیت ہیں۔ اور اے سوسائٹی بجائے ڈیولپ بوگے، دیما روگے گا، مزید پستی نیمگا رو، پشتی نیمگا پشتا کیت ہیں، توڑ پھوڑے کسے شکل ہم شروع بوت کن۔ اے وجہ صورتحال۔ دومی پر یک ایشی کہ اے وڑیں ایشوز کہ کایاں، یک اے اولی ایشو نہ بلوچستان ءِ تحت کہ ہما ایجوکیشن ءِ سرا بازیں حربانی سرا، بازیں موقعانی سرا وڑ وڑا مطلب حملہ یا واری تو گوشے کہ کنگ بوتا۔ تو بی ایس او ءِ چیئرمین ءِ ترا تئی ہوں مطلب یک سیاسی رشتہ گوں قوم پرست ہما پارٹی کہ وتر قوم دوست گوشاں کہ انود نشتگاں سرکار ءِ تہا یا واکداراں۔ تو آیا بلوچستان ءِ پارلیمانی ہمے قوم دوستاں اے چیز ءَ نزاناں کہ آن لائن کلاسانی وڑیں ہچ آسراتی ادا نیست، یا اے مئے مہلوک ءَ را ایش ایجوکیشن ءَ زبہر کنگ ءِ یک حربہ ءِ سازگ بوگ ءَ اے کنڈیشنانی تہا؟ اگاں زاننت گڑا آیانی عملے یا چوشیں چیزے اہتہ دیما یا کنگ ءَ سر و پرے یا انچو نشتہ ودار آیاں کہ کار وت باں؟ جی ہو، شریں گپے۔ باز افسوسناکیں معاملہ ایش انت کہ مئے قومی جماعت مروچی کستیں اے بلائیں اہمیں ایشو ءِ سرا بجائے یک مزاحمت یے یا پولیٹیکل موومنٹ یے یا ڈیمانڈ ایر کنگے گا مسلسل خاموشی اختیار کتا، یک اسٹیٹمنٹ ہم مئے دیما نی آئے گا ہیں۔ انو کسے بجٹ سیشن پاکستان ءِ توکا چلگا ہیں، بجٹ سیشن ءِ توکا مستریں پروٹیسٹ کسے بلوچستان حکومت ءِ یا بلوچستان اسمبلی ءِ توکا ما اے گندگا ہیں کہ آ گوشگا ہیں کہ جی مئے اسکیم آنا پچ کنگ بہ بی، او وفاقی کسے سربراہ کسے اے گپا گوشگا، وفاق ءِ توکا موجود بلوچستان ءِ نمائندگان اے گپا گوشگا ہیں کہ جی ما حکومت ءَ یلہ دیاں کہ مئے کسے مطالبات پورا نہ با، سجیں مطالبات ہما اسکیمانی گرد ترگا ہیں، جبکہ بلوچ نوجوان نسل ءِ زندگی دا تباہی ءِ نیمگا روگا ہیں۔ ایشی مطالبہ و ایشی بابت ءَ نہ یک کسے یک ریزولوشن یا دگہ کسے مطالبہ ءَ کس ءَ ایر نہ کتا۔ اے بلائیں سیشن آنی توکا یک ایجنڈا ءِ طور پر نہ بلوچستان اسمبلی ءَ نہ فیڈرل اسمبلی ءِ توکا یک چوشیں ڈیمانڈے چیزے ایر کناں۔ پارٹی اکثر خاموشی اختیار کتا۔ انو ہرچی کنگا اسٹوڈنٹ وتی مدد آپ ءِ تحت وت کنگا آیاں، وت وتی پروٹیسٹ آں کنگا آیاں۔ ایون ما پروٹیسٹ آنی توکا یکجہتی ءِ اظہار ہم سیاسی جماعتانی طرفا چی گندگا نہ ایں۔ شما وت شتگی ایشانی کرا؟ شمئے پروٹیسٹ اور زہرشانیاں چی ابید، مطلب یا کہ اخباری بیان، پروٹیسٹ، ہر چیز کہ شما کنگی، ایشاں چی علاوہ شما شتگی ایشانی کرا، اسمبلی مردمانی کرا یا سرکار کرا، یا ایشی چی علاوہ دگہ یک این جی اوز ہستیں ملکا کہ بولو بی، اے دا مطلب امریکہ تا بازیں فنڈ گرگائیں صرف فری انٹرنیٹ واسطہ۔ آیا آئی قانون بلوچستان سر اپلائی نہ باں یا بلوچستان چہ مردم نے یا کہ بلوچستان پاکستان حصہ ہے تو شمار نہیں؟ مطلب، ایشی بازیں فنڈنگ بوتگ، ایشی سائٹر مزی ما گوستگیں مراگش ٹرائی کو کہ ایشی آئی جندا ہوں کارنگو گنتو ہوار، بلے من ٹائم نہ دا انٹرویو واسطے، نہ اتک، انٹرویو ٹائم نہ دا۔ نو اے وڑے ادارہ بھی ہستاں کارایاں، پدا اسمبلی ہیں، پدا سرکار ہیں۔ شما کسی کرا شتہ گپ کرتا ہے، ہمیں مردمان کہ اسمبلی تہا ہیں یا کہ گورنر ہیں، وزیر اعلیٰ ہیں، منسٹر ہیں یا دگہ کسی ہے یا ادارہ این جی اوز ہے؟ حکومت مخلوق کرا تنیگہ چشیں کمیٹی دیما نیتکہ کہ اسٹوڈنٹانی یک کمیٹی بروت یا وفد بروت گناہ ملاقات بکن۔ البتہ اسٹوڈنٹ وتی زہرشانیاں کنگ آیاں اور حلقہ نمائندگاں ہر ہما جاگہ کہ پروٹیسٹ بوتگاں آہاں تک پیغام سر کتا۔ او ادے کسے ضلعی انتظامیہ تک پیغام نوجواناں سر کتا، بلے سیاسی جماعتانی کرا اسٹوڈنٹ ہم واقعتاً کسے شتگاں کہ بھئی اے معاملات اسٹوڈنٹسانی ہستاں، اے معاملاتاں دیما چست کنگ بہ بی۔ بلے یک دلیلے ہنچیں مئے دیما پیداک ایں، مایوس کنیں کہ نوجواناں اے گوشگ بوگا ایں کہ جی سیکیورٹی معاملات ہستاں بازیں ہنچیں بلوچستان ءِ دمگاں کہ اودا ما 3G 4G services pitch کت نہ کنیں۔ دیہی بلوچستان ءَ چلو اگر 3G 4G services pitch کت نہ کنے، کیچ ءِ وڑیں شہرے کہ ما سرپد باں کہ بلوچستان ءِ دومی مستریں شہر ایں، کیچ ءِ شہر ءِ تہا تنیگا کسے 3G 4G services یک رندے کم اوشاں شروع کتگ اتاں، آ بند کتگاں۔ کیچ ءِ کسے 3G 4G services ہم بحال بوگا نہ انت۔ بلوچستان ءِ سابق وزیر اعلیٰ و سابق منسٹرانی کسے حلقہ ایں، بلے آہانی گوش ءَ کسے مورے نہ وارت کہ اے گپ ءَ بجن انت کہ کم از کم کیچ ءِ سٹی حد ءَ تک کسے شما 3G 4G services ہم بحال بکنے تاکہ نوجوانے اگاں کسے دگہ دمگیاں نشتہ آ بیتیں شہر ءِ توکا وتی کسے یک ہما لیکچرے ڈاؤن لوڈ بکنت و بروت۔ اے توفیق ہم کسے مرچی مئے سیاسی جماعتانا کسے نیستیں کہ آئی کردار ادا بکن۔ تو یک مایوس کنیں کیفیتے، نوجوان چرے سیاسی جماعت و سیاسی سروکاں چہ ما سرپد باں کہ مایوس بوتگاں، بدزن بوتگاں، سیاسی سروک ہچ وڑیں رولے پلے کنگا نہ انت کہ یک دلچسپی اسٹوڈنٹ ءِ توکا پیدا بہ بی کہ آ بروتیں تو اشانی کرا یک ریکویسٹے، وتی گزارشے پیش بکن۔ اشانی مزن مزن اسٹوڈنٹانی پروٹیسٹ، احتجاج، سے سے روچا بھوک ہڑتالی کیمپ کسے لگگایاں، یک سیاسی جماعتانی سروکی نیت و کیمپانا دورہ نہ کن و آہاں اسٹوڈنٹانی حالا نگی، گڑا اے اسٹوڈنٹ کسے کجام بنیادا اشانی کرا بروانت کہ مئے تو آواز بن؟ یقیناً اے سیاسی جماعت یا سیاسی سروک اسٹوڈنٹانی آواز بنگ واسطہ تیار نہ، اسٹوڈنٹانا کسے حیثیت و اہمیت دیگا تیار نہ۔ مئے بلوچستان ءِ پولیٹیکل کلچر کہ ہستیں ہنچو تباہ بوتا کہ آ صرف سیاسی سروک مرچی باندا ما الیکٹیبلز و زردار و سردارانی کرا رواں، جبکہ کسے درتہ پچیں مخلوق ءِ گپ ءِ گوش دارگا ہم تیار نہ، تو آرا کسے آئی گپ ءَ را کسے آواز ءَ را توانا کنگ ءِ واسطہ تیار نہ۔ تو یک مایوس کنیں کیفیتے، ما سرپد باں اسٹوڈنٹ پمے خاطرا چرشاں چہ دوری اختیار کنگا ایں۔ او یکی وشک شما ادارہ موجود انت، یقیناً کسے اسلام آباد و لاہور و کراچی ءَ موجود اسٹوڈنٹ کسے گونشاں نزدیکی کنگ ءِ بایدیں کوشش بکناں، اگر انگتا نہ کتگی۔ ما بگوشاں کہ مئے طرفا چی بوتا، مئے طرفا چی ہم تنیگا کسے اشانا ما اپروچ نہ کتا، پرچہ کہ آ کسے مئے دمگ و بلوچستان ءِ مختلف ریجناں اشانی شاید آفیسز ما نہ دیستگاں کہ موجود بباں، پرچہ بلوچستان ءَ وا انچیں یک سیکورٹی رسک ایریا قرار دیگ بوتا کہ اودا اے وڑیں ادارہ وتی کسے آفیساں پچ نہ کننت یا نیستاں، شہراں اگاں ہستاں تو پیسرا و ہمے گپ نہ یک، بلے نوں اے گپ پر کم موشن وت بدل کرتا۔ یک ایشی کہ ساری ءَ ایشاں اگاں انٹرنیٹ ایشو گپ بوتگ ات، گڑا ایشاں گوشتگ کہ مئے اے وتی سیکورٹی و سیفٹی مسئلہ سرا ایشاں گوشتگ ما انٹرنیٹ بند کرتے، اسپیشلی خاص کر ہما ایریا کہ استیں مکران ءِ یا کہ آواران ءِ یا خضدار بلوچستان ءِ اے بیلٹاں یا کہ ڈیرہ بگٹی و کوہلو آں۔ بلے پدا ایشانی جندے پاکستان ءِ آرمی چیف ءَ چہ بگر، پرائم منسٹر ءَ چہ بگر، صوبائی وزیر اعلیٰ جام صاحب ءِ و بازیں بیان ہر روچ آئیگا ایں کہ بلوچستان بالکل امن ایں، بلوچستان ہچ مسئلہ نیست، سیفٹی ایشو نیست ایں۔ گڑا انگت ءَ انٹرنیٹ ءِ نہ دئیگ ءِ وجہ چی انت تئی خیال ءَ؟ بالکل، اے مستریں، مطلب، مضحکہ خیزیں گپ ہمیش ایں کہ یکے یک ملک ءِ سروکے وت گوشگا ایں کہ بلوچستان نوں پرامن بوتا، بلوچستان ءَ ہچ وڑیں کستیں جیڑہ و جنجال نیست ایں۔ تو یقینی طور پر سیکورٹی رسک ءِ بہانہ آہانا وت رد کتا۔ باید بہتر ہمیشی کہ انو کستیں انٹرنیٹ ءَ بحال بکناں و ہرچی کہ کستیں ہر جاگہ کہ انٹرنیٹ شاں بند کتا سیکورٹی رسک ءِ بنیادا، آئی دوبارہ پچ بکناں۔ انٹرنیٹ ءِ پچ نہ کنگ ءِ سبب ایش کہ ایشانی ناکامی ایں، یا تو اے کنفیوز آں یا وہ ناکام آں۔ و ناکامی ءِ آثار ما سرپد باں کہ گیشتر آں کہ آ کسے انٹرنیٹ ءَ پچ نہ کنگ ءَ آیاں، تدا چی کسے چی ترس ایشاں ہستیں۔ اگاں مروچی بلوچستان ءِ توکا یک اسٹوڈنٹے وتی آواز ءَ چست کنت یا اسٹوڈنٹے کسے گپے ایر کن، اے گپ، اے آواز، حق ءِ گپ کسے آ کسے ملک ءِ سروک وتی کسے مخالفت ایشرا سرپد بی، گڑا ما سرپد باں کہ آ کھوکھلا پن ءِ، ہما ریاست ءِ جند ءِ یا ہما ادارہانی جند ءِ یا حکومتانی نزوری انت کہ آ اسٹوڈنٹانی آواز ءَ چہ خوفزدہ بی، نوجوانانی آواز ءَ چہ خوفزدہ بی، لس مخلوق ءِ آواز ءَ چہ خوفزدہ بی۔ و ہنو یک ضرورتے جوڑ بوتگ، وقتی کہ تو شفٹ بوتگ ئے اے نیمگا، تو کسے انٹرنیٹ و میڈیا ءِ نیمگا یا آن لائن کلاسز ءِ نیمگا شفٹ بوتگ ئے، تو ضروری انت کہ تئی سرا فرض انت کہ تو آن لائن کلاسز ءَ پچ بکنے۔ یک رپورٹے سر کسانے ما گوں تو اگہ شیئر بکنے کہ گلوبل اکانومی ءِ 2017 ءِ گلوبل اکانومی ءِ یک رپورٹے کہ بلوچستان ءِ 30.21 کسے فیصد آبادی ءَ را بجلی ءِ رسائی میسر نہ انت۔ ای 2007 ایشانی رپورٹ ہیں۔ نو ای رپورٹ مطابق تو بچار ہے کہ وقتی یک ملک کے توکا بجلی تنیگا موجود نہیں، ادھر ٹیلی فون و 3G، 4G services کسے یقیناً یک وابی بیتے۔ اچھا، جی، جی۔ ای و نباں، ای و پری زوتاں تو ما کہ ہما زمین سر نشتگاں، جاگہاں گندگاں، ما زاناں کہ آن لائن کلاسز، مطلب، منا نہ لگی کہ واشکا یا بلیدہ یا پنجگورا یا گچکا یا کسانی جاگہاں سوراب و خضدار ہر چیز کہ ہستاں، ادا انٹرنیٹ ای ریاست تک کہ 70 سال ہیں وتی یک ٹریفک کے سسٹم ہے، 73 سال تک شر کرت نہ کو، بحال کرت نہ کو۔ نو دومی اے کسانیں مدت تک کہ شمئے ٹائم پیریڈ ہیں، اے کلاسز رہ گئے، اے دوران من و مطلب میک شور 100% یا 100% کہ اے شمارا بجلی اور شمارا انٹرنیٹ و اے کسانی پیریڈ تک دات کرت نہ کن۔ اگاں شمئے کلاس مباں، گڑا ایشی الٹرنیٹ چی بی بی شمئے خیال ہے؟ آن لائن کلاس مباں، گڑا ایشی الٹرنیٹ؟ جی ہو، بچہ ما، میں بنیادی و اولی مطالبہ و ایش انت کہ اسٹوڈنٹ آنا باقاعدہ طور پر ما سرپد باں کہ ای ٹیچنگ کے سلسلہ ہیں، انچ کہ کووڈ 19 آ سجے مارکیٹ ڈسٹرب کتگا، سجے دنیا ڈسٹرب کتا، ٹریڈ ڈسٹرب کتا، پاکستان وڑے ملک کے توکا ممکن نہیں۔ ای صرف آواز بلوچستان چی چست نہیں، ای گلگت بلتستان چست نہیں، ای فاٹا چی چست نہیں، اور شہری پاکستان چی ہم آواز چست نہیں کہ آن لائن کلاسز کسے مبنتے ہنو۔ اور نہ بوگے کسے سنگتانی گوشگ ایش انت، اسٹوڈنٹانی کسے درمیانہ کہ ہم آہنگی پیدا ہے، ڈسکشن بوگا ہے، آہانی گوشگ ایش انت کہ پاکستان باقاعدہ طور پر یک سالی بریک نیمگا ایجوکیشن طرف چی بروتے۔ اسٹوڈنٹ آنا بریک زورگے، ساہ زورگے موقع دیگ بی تنا وہدی سال دورانیا، پرچا 6 ماہ ہنو 4 ماہ، 6 ماہ گوستگ، ای بریک آرا۔ دگہ 6 ماہ کسے پاکستان ریاست بزوری تو انفراسٹرکچر ہی ڈیولپ بکا، انفراسٹرکچر بلڈ بکا۔ پی ٹی اے جند، پاکستان ٹیلی کمیونیکیشن اتھارٹی جند گوشگیں 2019، نومبر 2019 ایشانی رپورٹ ہے کہ صرف پاکستان ء 36% آبادی کسے 3G، 4G service استعمال کا، ہتو کا 2G services ہم شامل ہیں۔ نو وقتی 36% آبادی کرا انٹرنیٹ ایکسس وقتی ہستیں، پی ٹی اے جند رپورٹ 2019 ء، گڑا آ 100% کسے آبادی را ورچوئل اسکولنگ سرا چہ پیما آورت کا؟ تو ضرورت ای چیزے کسے ما سرپد بیں کہ آ ایشی جندا بداری، ای سال بریکا بزوری تو فوری طور پر انفراسٹرکچر ڈیولپ بکا۔ انفراسٹرکچر ایشانی کسے ترجیحات آنا تو ایک اندازہ بجن، ایشانی ترجیحات ایش ہیں کہ دفاعی بجٹ ء حوالہ ء کسے 1402 ارب ڈالر کسے دفاعی بجٹ ایر کنا، جبکہ تعلیم بجٹ ایشانی صرف 4.5 فیصد ہیں۔ تو ای ایشانی ترجیحات آں۔ ای ترجیحات مردم کسے، ای کسے بجٹ 2020 ہیں۔ ای بجٹ مطابق کسے ایشانی ترجیحات چمدا چہ زانگ باں کہ ای تعلیمی حوالہ چینچو سیریس آں۔ تو ایشانی طرفا چی، من خیال حکومت طرفا چی، ریاست طرفا چی، اگر اسٹوڈنٹانی سال ضائع باں، ایشانی وقت ضائع بی، ایشانی کسے سجی صلاحیت ضائع باں، تو ایشانا ہچ وڑیں غرض من خیال نیست۔ مانا نداری یعنی کہ رو۔ جی ہاں۔ نو ما سرپد بیں کہ اسٹوڈنٹ یا قومی ادارہ یا سیاسی جماعت کسے مجموعی طور پر پورے نیشنل لیول ء کسے ای نوجوانانی کو ہم کوپگ بباں، ہمراہدار بباں، یک موومنٹ یا حصہ بباں تاکہ اسٹیٹ آرا یا حکومت آرا موجودہ ایشرا پریشرائز بکناں کہ آ وتی ترجیحاتاں کسے بدل بکاں۔ نو آ ساری جنگی حالت توکا نہ انت، بلکہ ایشی مستریں جنگ ریاست ای وہدا ای وبا ء گوما انت۔ اور وتی عوام را فیسلیٹیٹ کنگ ء گوما انت۔ اور آہانی کسے صحت ء بجٹ ء بڑھائینگ ء کسے ضرورت ہے۔ انو تعلیم ء بجٹ ء را بڑھائینگ ء ضرورت ہے۔ نوکیں سائنس ء ٹیکنالوجی ء ریسرچ ء بجٹ ء را بڑھائینگ ء ضرورت ہے، تاکہ اے کسے وبائانی گرودار ء خاطرہ آ نوکیں کسے ریسرچ ء نوکیں چیز دیما بیاراں۔ بلے ما سرپد باں کہ اے وڑیں ترجیحات شان توکا شامل نہ، اسٹوڈنٹ ء منتشریں اور ناتوانیں کسے آواز سربوگا نہ انت، کسے حکامانا مجبور کنگا نہ انت۔ مروچی انو ضرورت ہے موبلائزیشن ہے، ضرورت ہے کسے سنگتانا یکجا کنگے، اسٹوڈنٹانا یکجا کنگے، اے ڈسپرس پروٹیسٹ آنا کسے یکجا کنگے اور کسے لائنی نیمگا روگے۔ البتہ تئی سوال ہے جواب مختصری گوشی کہ بریک کسے باید ریاست بزوری تو انفراسٹرکچر ڈیولپ بکن، آ کہ جاب مارکیٹ ریس ہیں، آ ریسا چی ہٹ کر نوجوان بسوچنت کہ استیں سال ضائع ادا نہ باں، بلکہ ادا کسے زندگیانی سوال ہے۔ او دومی آپشن یا لہتے اسٹوڈنٹس آنی نیمگا اے پیداکیں کہ کلاسز پچ کنگ بباں، ایس او پیز آنی تحت کلاسز پچ کنگ بباں، جو کہ منی جند ذاتی طور پر کسے اتفاق نہ کن کہ کلاسز پچ کنگ بباں، پرچہ کلاس آنی پچ کنگ کسے صرف مسئلہ حل نہ۔ یک اسٹوڈنٹے بلوچستان ء دیہی علاقہ ء زندگی کنگا انت، آ شہر ء بروتیں، آرا ٹرانسپورٹ اول نہ رسی، آرا کسے ہاسٹل نہ رسی، آ بازار ء کسے آئی تذلیل بی، ہر چوک و چوراہے سرا پولیس کسے آرا تنگ کن۔ تو ای ممکن نہ کہ آ بروتیں اسٹوڈنٹ ای ڈیمانڈ بکناں کہ جی کلاس پچ کنگ بہ، ما سرپد باں کلاسانی پچی ءَ چہ بہتر ایش انت کہ سال یہ بریک ءِ نیمگا کسے ریاست بروتیں و انفراسٹرکچر ءَ ڈیولپ بکن، اسٹوڈنٹاں سکون کنگ ءِ کسے ہم موقع میسر بی اور آ کسے دیماشنی تعلیمی سال کسے درستانی یک جا پوری پاکستان ءِ سطح شروع بی اور ہچ بیچ میٹ چہ وتی دومی بیچ میٹ ءَ چہ نہ کٹی۔ منتوار واجہ ظریف رند کہ تو مرچی مارا وہد دات و شرف دات و مئے چاروک ءُ اشکنوکاں سرپدی دات اور آن لائن کلاسزانی بابت ءَ، آن لائن کلاسزانی جنجال کہ است، ہرچی کہ نودربرانی کہ بلوچستان ءِ تہا آہانی بابت ءَ تو سرپدی دات۔ مڑاداریں واجہ، اے بژن ءِ گپے چوناہا کہ اگاں تو اے کرن ءَ 2020 ءَ نشتگ ئے، انگت تک تو پہ بجلی ءَ، انگت تک تو پہ انٹرنیٹ ءَ، انگت تک تو پہ آپ ءَ، انگت تو پہ صحت ءَ بہ تڑپے یا کہ بہ تلوسے۔ اے ریاستانی اولی ذمہ واری ایں کہ انسانی بنیادی حقاں، ضرورتاں پورا بکنت ایں۔ بلے بگندے کہ مئے نصیب انچیں کہ انچیں جاگہ نشتیں کہ ریاست وتی ریاستی خاکہ ءِ تہا پورا نہ ایں، بلے ہما راج دوست پارٹی کہ بلوچستان ءِ تہا نشتگاں، ہما کہ اسمبلی ءَ ریاں تو بلوچ ءِ نام ءِ سرا، بلوچ ءِ باندات ءِ سرا ووٹ گراں۔ ما مدام ہمے گپ ءَ گوشگ ءَ ایں کہ نیشنلسٹ پارٹی ہما کہ وترا قوم دوست پارٹی گوشاں اور آیانی اور اے دگہ کہ وترا قوم دوست نہ گوشاں، آیانی درمیان ءَ یک فرقے بہ بیت ایں۔ آ فرق ہمیش ایں کہ آ وتی قومی ایشوانی سر ءَ ڈسکس بہ کناں اور اسٹینڈ بزوراں۔ لاپ، روزگار، گھنٹہ، بجلی، اے زندگی ءِ مسئلہ آناں مسلم لیگ ہوں کاں، پیپلز پارٹی ہوں کاں، باپ ہوں کاں، کجام پارٹی بھی کاں۔ گڑا تو قوم دوستی ءِ، راج دوستی ءِ کجام امید ءَ وترا شاہ ءِ تہ تولے کہ تی آرکیالوجی تباہ بوگ ءَ ایں، تی اسکول تباہ بوگ ءَ ایں، تی گسانی تہا مطلب مردم سیف نیاں، تی زبان روگ ءَ ایں، تی لسانیات ءِ مسئلہ ایں، تی رسم الخط ءِ مسئلہ ایں، اور تی یونیورسٹیانی تہا ہنچیں قصہ و جیڑہ بوگ ءَ ایں کہ بری فیمیلانی سرا باں، بلے میلانی سرا کہ ہر مسئلہ ءِ، ہر یک جیڑہ ءِ تی ایجوکیشن ءَ را 10 10 سال تک بیک با پشتا با۔ اور ہنو اے زمانگ ءَ کہ نودربرانی مسئلہ ایں، یک جنریشن اے پورا اشی سرا اوشتاتا کہ کجام کجام اوشتاتگاں۔ اے بابت ءَ باید ایں مئے ہما کہ واکداراں، ذمہ واراں کمو خیال گور بکناں، مئے راج ءِ ورناہانی باندات ءِ بابت ءَ فکر بکناں۔ وہد پاس ہمدا آسر بوگ ءَ ایں۔ وش بات ئے۔